دابا البارتي 3 لوبيراسيون سور لي ديفلوبمون ليميتي. يعني كيفاش تحسب لي ديفلوبمون ليميتي. دونك غتحسب ديفلوبمون ليميتي ديال واحد الفونكسيون باعتماد على السون برودوي كومبوزيسيون ديفيزيون لانتيغراسيون. اوكي دونك هادوك الفونكسيون ديال كتستعمل دونك بعد ما كيعطيك واحد الفونكسيون فيها بزاف ديال لي فونكسيون ديال دونك كتستعمل برودوي سون برودوي كومبوزيسيون ديفيزيون لانتيغراسيون. سوم هو الجمع، برودوي هو الضرب، كومبوزيسيون هو المركب، ديفيزيون هي القسمه، l'intégration هي التكامل. دونك سون تري فاسيل. مثلا عندك واحد الفونكسيون اف دي اكس نعتبرو ايكال ا 0 بليس ا 1 فوا اكس بليس بي 2 فوا اكس او كاري بليس بوتيتو نديروها على لوغدر دو اكس او كاري. هنا على لوغدر اون زيرو ياك، و جي دو اكس ايكال بي 0 بليس بي 1 فوا اكس بليس بي 2 fois x au carré plus بوتيتو دو x au carré. دونك باش يكون لا سوم خص يكون عندهم نفس دوغري، يعني نفس لوردر. اوكي دونك ا لوردر دو دونك f دو x plus g دو x égale égale a 0 plus b 0 plus a 1 plus b 1 fois x plus a2 plus b2 fois x au carré plus بوتيتو دو x au carré. سهل نفس هادشي، كتشد هاد لي كويفيسيون وكتجمعهم. اوكي غادي دابا ندوزو البرودوي فيه شويه الخدمه ولكن حتى هو سهل. ايكال غدير على هاد الشكل a0 مثلا غدير ا لوردر دو بليس ا1 فوا اكس بليس هنا ا بليس ا2 فوا اكس او كاري، وغدير فوا بي 0 بليس بي 1 فوا اكس بليس بي 2 فوا اكس او كاري، وكلشي دير بليس بوتيتو دو اكس او كاري. خرج هاديك بوتيتو بحال ما كاينش. دونك غدير برودوي ديالك عادي، هذا فوا هذا، هذا فوا هذا، هذا فوا هذا، هذا عاوتاني في هذا، في هذا، في هذا. دونك اون فوا تلقى الدوغري كبر من دو غتحيدو، ما غتسوبريمي، ما غديرو. ا 0 فوا بي 0 ا 0 فوا بي 1 فوا اكس ا 0 فوا بي 2 فوا اكس او كار. اوكي ساليتي من هادي. دونك دوز ا 1 فوا اكس، ا 1 فوا اكس فوا بي 0 بليس ا 1 فوا اكس فوا بي 0 ا 1 فوا اكس فوا بي 1 فوا اكس. دونك بليس ا 1 فوا بي 1 ياك فوا اكس او كاري. الحمد لله. دونك ا 1 فوا اكس فوا بي 2 فوا اكس او كاري. دونك هنا غتكون اكس 3. دونك لا ما ديروش. دوز هنا ا 2 فوا اكس او كاري فوا بي 0 بليس a2 fois x au carré fois b0 fois x au carré. هنا عاوتاني a2 fois x au carré fois غتكون x3 x2 fois x هي x3 x2 fois x2 هي x4. دونك صافي سي بليس بوتيتو دو x2 صافي. هاد البروبليم ساهل. دونك لازم ندوزو دابا الكومبوزيسيون. اف رونجي دونك اف رونجي كومبوزيسيون اف رونجي. اشنو غادي دير؟ غتحسب ديفلوبمون ديال جي دو اكس وغدير بوزون اكس ايكالا جي دو اكس بوزون مثلا جي دو تي. متفق؟ دونك غدير اف دو تي افيك جي افيك تي ايكالا كوا ايكالا جي دو اكس. دونك تي غتعوضها هنا في اف دو اكس تي. دونك تي كتساوي كوا كتساوي هادشي كامل. دونك غادير برودوي ولا الصوم نفس القضيه تي جي دو اكس. دونك تي او كاري عندك هنا تي، دونك غتكتب هذا كامل. عندك هنا تي او كاري، دونك غادي تكتب هذا او كاري، يعني هذا او كاري. دونك هذا في هذا جي دو اكس في جي دو اكس، ودير سميتو ودير لا سوم ديالو صافي وتحسبتي الكومبوزيسيون. يعني ساهل. دونك ديفيزيون عندنا دو ميثود. عندنا الميثود ديال هذا كنستعملو 1 sur 1 plus u
يعني عندنا 1 sur جي دو اكس، 1 sur جي دو اكس. دونك بحال اللي قلتي اف دو اكس هنا واش كيبان؟ مكتبانش هادي. دونك عندك اف دو اكس sur جي دو اكس égal f de x fois 1 sur g de x égal f de x fois 1 sur 1 plus i. دونك هاد g de x غتحول ل 1 plus i. دونك وغادير دير ديفلوبمون ليميتي ديال 1 plus i. دونك مثلا g de x égal 1 plus i، مثلا g de x égal مثلا هنايا b 0 بليس بي 1 فوا اكس، صافي نديرو غير حتى الوردر 1 بليس اكس بوتيتو دو اكس. اوكي دونك 1 بليس اي ايكال كوا؟ ايكال بي 0 بليس بي 1 فوا اكس بليس بوتيتو دو اكس. دونك خصك تحول على هاد الشكل. دونك شنو غادي دير؟ بي 0 غتعمل بي 0، دونك غدير 1 بليس اي ايكال بي 0 فوا 1. دونك هنا ما غاديش، هنا بحال اللي قلتي هادي فوا واحد فوا بي 0. اوكي علاش غتعمل بي 0؟ هي 1 بليس بي 1 سور بي 0 غتعمل عادي فوا اكس بليس بوتيتو دو اكس. دونك هذا هو اي. هنا بي 0 غادي تخرجها وفي الاخر غتضرب في بي 0 ساهل. ولا كانت ما كايناش بي 0 في هاد الحاله شنو غادي؟ مثلا عندك هنا بي 1 فوا اكس بليس بي 2 فوا اكس او كاري بليس بوتيتو دو اكس او كاري. الوغ ضربو مع ديكس بي 0 غتشوف بروميير كويفيسيون نونيل، يعني هو بي 1 في هاد الحاله. بروميير كويفيسيون نونيل غتعمل بي 1 فوا اكس. دونك هنا هي بي 1 فوا اكس، دونك ايكال كوا؟ بي 1 فوا اكس فوا 1 بليس بي 2 sur B1 x au carré sur x هي x بليس بوتيتو دو x. صاي حنا عند x au carré sur x هي x. دونك فين هو اي؟ هو هذا. دونك هنا اي غدير اي au carré اي 3 اي 3 وتبدا تعوض. دونك ساهل هادي الميثود. مي هاد الميثود شويه ديفيسيل. كاين ميثود سهل منو ديال ديفيزيون اوكليديان ديكروسونت. كيفاش ديكروسونت؟ يعني مثلا عندك اف دو جي سور جي دو اكس كدير حتى ديفيزيون اوكليديان على هاد الشكل. اف دو اكس ا 0 بليس ا 1 فوا اكس بليس ا 2 فوا اكس او كار سور بي 0 بليس بي 1 فوا اكس بليس بي 2 فوا اكس او كار. اوكي باش تفهم الموديل مزيان. دونك كدير ديفيزيون اوكليديان غيعطيك هنا الكويفيسيون. هاد الكويفيسيون هي الديفلوبمون ليميتي ديال f de x sur g de x يخرج لك هنا. دونك لو ريست خاصو يبقى لك زيرو. متفقين؟ يعني فاش غدير هنا اون فوا تلقى لوغدر هنا كبر من 2 كيتحيد ما كيتكتبوش. غنعطيو اكزومبل مثلا غنعطيو ديال طونجونت. طونجونت هي شناهي؟ هي سينيس سور كوسينيس. سينيس دو اكس سور كوسينيس دو اكس. غنديرو حنا سينيس طونجونت على لوغدر مثلا 3. اكزومبل tangente de x égale sinus de x sur cosinus de x. Sinus de x à l'ordre 3 égale à x moins x3 sur 3 factoriel plus potito de x3 sur, et à l'ordre 3 de cos, il y a 1 moins x2 sur 2 factoriel plus potito de x3. هنا واخا كاين ما كاينش اكس 3 حيت اصلا الفونكسيون بير. دونك 0 فوا اكس 3 يعني بلا ما كايناش نكتبو. دونك غنديرو ديفيزي اوكليديان اكس موان اكس 3 سور 3 فاكتوريال. 3 فاكتوريال هي كوا؟ هي شحال؟ هي 6. هي 3 فوا 2 فوا 1 هي 6. دونك هي
x3 sur 6. بلا ما دير بوتيطو حتى الاخر تكتبو ديفيزي باغ 1 موان x2 sur 2 فاكتوريال هي 2. فاش غضربها في تاك x غضربها في x دونك x moins x fois moins x au carré sur 2 هي moins x3 sur 2. غدير لا سوستراكسيون x يمشي مع x تبقى لي هنا x3 sur 2 moins x3 sur 6. دونك هي 3x3 moins x3 ياك نضرب هنا في 3 دونك غتبقى لي 2 x3 sur 6 اللي هي شحال هي 1 sur 3. دونك x3 sur 3 دونك فاش غنضرب 1 باش تعطيني x3 sur 3 غنضربها فاش x3 sur 3 moins x3 sur 3 هنا x3 fois x2 égale x5 ما غتكتبهاش اي فوا تلقى اللوغ كبر من اللوغ اللي كتكتب فيه ما تكتبوش دونك زيرو. دونك فين هي طونجونت دو x égale هادشي بيان. دونك كنتمنى يعني تكونوا فهمتوا شنو بقات لي لانتيغراسيون درتها قبيله في الطونجونت ياك. لانتيغراسيون يعني كتكون عندك واحد الفونكسيون جي دو اكس بريم ايكال اف دو اكس ايكال a0 plus a1 fois x plus a2 fois x au carré plus a3 fois x3 مثلا à l'ordre 3 les potato de x3. ok donc g de x égale à quoi? g de x à l'ordre 0 égale à g de 0. هذا هو سميتو هذا هو داك اش كيقولوا ليه هذا هو لو غيست اولا هذيك هي الكونستون ديال لانتيغرال بليس وكدير لانتيغرال ديال هذه يعني a0 fois x plus a1 fois x sur 2 x au carré plus a2 fois x3 sur 3 ياك بليس مثلا قال لك على وضع 3 تحبس هنا ودير بوتيتو دو x3 بغيتي دير الوغ 4 غدير بليس a3 fois x4 sur 4 بليس بوتيتو دو x4 ساهل يعني هادشي اللي كاين. دونك كنتمنى تكونوا يعني فهمتوا شويه سون برودوي كومبوزيسيون ديفيزيون انتيغراسيون.